نه نه بیا باید بگم ما İbrahim kaçtan استاد جمعیت از این یه رفت آماده کچله بابا یه رفت آماده خطابه Allah sana oturduğunu ve rahmet eylesin. Ben de atağına rahmet eylesin. Teması bu. Özüne muvazip olsun. Çekilmesen ki. Ne diğer taraf çok
اون فرزان نمیشه تازه رفتم اون عجلش داریم
تربت تو اصلا شفا میگیره اونی که گفتی مریض دارم از تربت تو اصلا شفا میگیره در پیش تو افتاده پا میگیرم خورشید تبالوده میآید هر صبح